محمود ٿيو تنهن جو مقام، جنهن تي رسالت ٿي تمام، ڪشف الدجيٰ بجماله. سبحان الله. منهنجو محمد مير آ، سيرت سندن تنوير آ. قرآن جو تفسير آ، حسنت جميع خصاله. سبحان الله. رشڪ قمر رحمت ربي، جنهن تان فدا امي ابي، حڪم خدا حڪم نبي، صلو عليه وآله. سبحان الله. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. سبحان الله. جامي سائين رحمة الله تعالٰي عليه ارشاد فرمايو، حسن يوسف دم عيسيٰ يد بيضا داري، آنچه خوبان همه دارد تو تنها داري. هڪ صوفي بزرگ ارشاد فرمايو، بندات زخم تون چنگ نواز من بات. سبحان الله. از سرمه عشق سرمه به مرا، این سرمه از درد تون دل نواز من بات. سبحان الله. ڀٽائي سائين رحمة الله تعالٰي عليه ارشاد فرمايو، وسري سارو لوڪ. سبحان الله. شال نه وسرين تون. سبحان الله. وسري سارو لوڪ، شال نه وسرين تون، توکي ڪيڏو مون سانڍيو آهي ساهه ۾. سبحان الله. حمد و صلاح سماعت اسٽيج تي ويٺل ڪافي تعداد ۾ علماء ڪرام، نعت خوان حضرات، سيد السادات، ڪافي سارا معززين اسٽيج تي ويٺل آهن. هڪ هڪ جو اگر نالو کڻان ته وقت درڪار آهي. الله تبارڪ و تعالي انهن بزرگن ۽ عالمن ۽ حافظن ۽ قرا حضرات جو سايو اسان فقيرن جي مٿان گهڻي دير قائم ۽ دائم فرمائي. انهن جي سامهون قرآن ڪريم جي آيا پڙهڻ ۽ ان جي متعلق لب ڪشائي ڪرڻ اها معمولي ڳالهه نه آهي. اميد آهي اگر مون فقير کان اڻ ڄاڻائي ۾ اگر ڪا لغزش واقع ٿئي ته مون کي معاف فرمائيندا ۽ پنهنجي خلوت ۾ منهنجي اصلاح فرمائيندا. سبحان الله. اسان فقير آهيون، محبت پنهنجو درس آ. سبحان الله. سبحان الله. محبت ڏيندا آهيون، محبت وٺندا آهيون، جماعتي محبت واري آهي. سبحان الله. سبحان الله. ۽ اسان هت جيڪو گڏ ٿيا آهيون، اهو به پنهنجي آقا ڪريم عليه الصلوة والسلام جي محبت ۾ ئي گڏ ٿيا آهيون. سبحان الله. ٻيو ڪو اسان جو ڪوئي مقصد نه آهي. بلڪه ياد رکو هي جهان قائم ئي مديني واري گهوٽ جي محبت تي آهي. سبحان الله. هي جهان. قائم ئي آقا ڪريم عليه الصلوة والسلام جي محبت تي آهي، جنهن جي دل ۾ جيتري محبت ان جو شان اوترو بلند. سبحان الله عمل پنهنجي جاء تي آهي، مگر قيامت جي ڏهاڙي عمل ناما ڳڻبا ڪونه ته هن پنج نمازون پڙهيون آهن يا 50 نمازون پڙهيون آهن، بلڪه توربا. توربا. ابا علماء کان ٻڌندا آهيو ته ميزان لڳندي، ترازي لڳندي. ترازي ۾ ڳڻپ ڪبي آهي يا وزن ڪبو آهي؟ وزن ڪبو آهي. ته ڪنهن جي هڪڙي نماز به ڪنهن جي سڄي عمر جي نمازن کان وڌيڪ ٿي. سبحان الله. ڳالهه سمجهه ۾ اچي ٿي؟ وٽو کير جو ڀري پاڻ ڪريم عليه الصلوة والسلام کي اهو پيش فرمايو. سبحان الله. سائين جن. سبحان الله. ام هاني رضي الله تعالي عنها جن روزي ساڻ هيون، نفلي روزو هئن. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن کير مبارڪ پيتو، ان ۾ چند ڍڪ مبارڪ بچايا. اما ام هاني سان رضي الله تعالي عنها جن اهو کير کڻي پي ويون. سبحان الله. گهر جي ڀاتين مان ڪنهن چيو، سائڻ اوهان کي ته روزو هئو. اوهان کي روزو هئو. پاڻ ارشاد فرمايائون ته نفلي روزو هئو، ڪفارو ڪونه ٿيندو. مولا علي جا الفاظ. پاڻ ارشاد فرمائن ٿا ته مديني واري گهوٽ مون کي ٽن ڳالهين جي وصيت فرمائي. سبحان الله. گهڻين ڳالهين جي؟ ٽن ڳالهين جي وصيت. ڪهڙي؟ پاڻ ننڍڙن ٻچڙن کي، ٻارڙن کي آقا ڪريم عليه الصلوة والسلام جي محبت جو درس ڏيون. سبحان الله بيشڪ. اهو لازم آهي. اهو ڇا آهي؟ لازم آهي. پاڻ فرمايو ته پنهنجي اولاد کي پنهنجي نبي جي محبت سيکاريو. ۽ ٻيو ارشاد فرمايو ته پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن جي اهل بيت جي محبت سيکاريو. سبحان الله. ۽ ٽيون ارشاد فرمايو ته قرآن ڪريم جي قرأت سيکاريو، قرآن ڪريم جي تعليم ڏيو. سبحان الله. ته لهٰذا ان روايت مان به اهو معلوم ٿئي ٿو ته هر هڪ شيء جو دارومدار پاڻ ڪريم عليه الصلوة والسلام جي مٿان آهي. جڏهن الله تبارڪ و تعالي هن جهان کي جوڙيو، اڃا حضرت انسان سيدنا آدم علي نبينا و عليه السلام جن هن دنيا جي تخت تي ڪونه هيا، اڃا عالم ارواح واري صورت ۾ هئا ته ان روحن کان به انبياء جي روحن کان به مديني واري گهوٽ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جي متعلق الله تعالٰي واعدو ورتو قرآن ۾. ته جڏهن اهو آخري زمان نبي اچي وڃي ته توهان ضرور به ضرور ان جي مدد ڪندؤ ۽ ضرور به ضرور ان جي ڪڍ لڳندؤ. معلوم ٿيو جڏهن پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن اچي ويا هاڻي قيامت تڪ جيڪو به هلي ٿو ته حضور عليه الصلوة والسلام جو ئي دين ئي دين آهي ان کان علاوه ڪو به دين قابل قبول هر هڪ شيء جو دارومدار پاڻ ڪريم عليه الصلوة والسلام. جڏهن انسان مري ڪري قبر جي اندر هلندو ته قبر ۾ به ڇوٽڪارو حضور جي زيارت تي ئي آهي، حضور جي سڃاڻپ تي ئي آهي. مان آيت تي رهجي ويندس وري صرف محبت تي ئي ڳالهيون پوريون ٿي وينديون، لهذا اها ڳالهه پوري ڪري مان آيت تي اچان ٿو. هڪڙي شيء مون کي توهان ٻڌايو. جڏهن ڪنهن کان ڪو سوال پڇبو آ ته جواب ڏيکاري ڪري پڇبو آهي يا جواب بند ڪري پڇبو آ؟ ڏيکاري ڪري. جواب ظاهر نه هوندو آهي تڏهن امتحان ٿيندو نه. توهان امتحان ۾ هوندو ته صرف سوال هوندو. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن جي زيارت ڪرائي ۽ پڇائي ته تون هن جوان جي باري ۾ ڇا ٿو چوين؟ سبحان الله. معنيٰ. ڪم ٺهي ويو بس. سبحان الله. ان جو مقصد هي آهي ته ازلي رڳو حضور جو امتي آهين، ايمان تي خاتمو تنهنجو يقيني هجڻ گهرجي، پڪ ڄاڻ. سبحان الله. جهنم وارا فرشتا جهنم ڏي وٺي ويندا، ڇو؟ عمل نامي ۾ گناهه وڌي ويندس. عمل نامي ۾ گناهه صرف اختصار جي طور تي عرض رکان، گناهه وڌي ويندا. سيدنا آدم عليه السلام جي ان تي نظر پوندي. ڪنهن جي؟ آدم عليه السلام جي نظر پوندي. سڃاڻيندو ته اهو جيڪو جهنم ڏي وٺي ٿا وڃن اهو مديني واري گهوٽ جو امتي آهي. سبحان الله. ته محشر جي ميدان ۾ اهو پاڻ ڪريم عليه الصلوة والسلام کي سڏ ڪندو. مديني وارا گهوٽ ايندا، پاڻ پڇا فرمائيندا، سيدنا آدم عليه نبينا وعليه السلام جن عرض ڪندا. قبلا اوهان جي امتي کي جهنم ڏي وٺي وڃن ٿا. مديني واري گهوٽ فرمايو ته مون کي قيامت جي ڏهاڙي ٽن جڳهن تي تلاش ڪجو مان انهن ٽن جڳهن مان ڪنهن به هڪڙي تي توهان کي ملندس. سبحان الله. يا مون کي ميزان تي ڏسجو جاتي امت جا عمل ناما ترجن. سبحان الله. يا مون کي حوض ڪوثر تي ڏسجو جاٿي پاڻي پياريان، يا مون کي پل صراط تي ڏسجو جاتان پار ڪرايان. سبحان الله. سائين کي روڪيندا، اوهان هن کي ڪاڏي ٿا وٺي وڃو؟ سائين اسان الله جا فرشتا آهيون، عمل نامي ۾ هن جا گناهه زياده ٿي ويا. پاڻ ارشاد فرمائيندا، هن منهنجي امتي جي امانت مون ڏي رهيل آهي. سبحان الله. هن جو واپس ميزان لڳايو، واپس ترازو لڳايو، واپس تور ڪيو، اها امانت مان هن جي عمل نامي ۾ داخل ڪيان، پوء جيڪو حساب ڪتاب. سبحان الله. واپس ايندا، پوء عمل لاڳو لڳندو. مديني وارا گهوٽ پنهنجي رحمت واري جبي مبارڪ مان ڪاغذ جو ٽڪرو ڪڍندا، عمل نامي ۾ وجهندا، نيڪين جو وزن وڌي ويندو. سبحان الله. پاڻ ارشاد فرمائيندا، اوهان تي ڇا ڊيوٽي؟ ته جنهن جا عمل ناما زياده اهو جنتي، جنهن جو عمل نامو وڌي ويو وزن وڌي ويو. جڏهن جنت ڏي وٺي ويندا، هو عرض ڪندو. سائين مون کي ته اهڙو ڪو به پنهنجو عمل ياد نه آهي، اهڙو ڪهڙو منهنجو عمل آهي جو اوهان وٽ امانت هجي. پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن ارشاد فرمائيندا، اي امتي توکي ياد آهي تو پنهنجي نبي جي مٿان درود پڙهيو هو؟ سبحان الله. جيڪو درود تو پنهنجي نبي جي مٿان پڙهيو اهو تنهنجي نبي اڄوڪي ڏينهن جي لاء تنهنجي واسطي آهي. سبحان الله. ته هي جيڪو اهل علم علماء حضرات اوهان کي درود پاڪ جي تلقين فرمائيندا آهن، پڙهڻ لاء چوندا آهن ته ياد رکو اهو به بيڪار نه آهي. سبحان الله. رحمت حق بهانه مي جويد بها نه مي جويد الله جي رحمت بابا بهانو تلاش ڪندي آ بها نه تلاش ڪندي آ. سبحان الله. بس تون کي بهانو ڏي ته بخشان. بهانو ڏي ته مان توکي بخشان. سبحان الله. محشر جي ميدان ۾ بس رڳو پاڻ ڪريم عليه الصلوة والسلام جن شفاعت جو دروازو کولين پوء انشاء الله تعالي اسان گنهگار به نيڪن سان گڏ بڻجي سبحان الله. الله جي اها رحمت آهي جو قرآن ڪريم تي نص شاهد آهي جڏهن ٻانهو سچي دل سان توبه ڪندو آهي ته صرف گذريل گناهه معاف نه ٿيندا آهن، الله جي رحمت اها وسيع آهي اگر الله تبارڪ و تعالي چاهي ته تنهنجي گناهن کي ڦيرائي به ڏئي. سبحان الله. مالڪ آهي. بيشڪ. ڪريم رب آهي. جڏهن ان الله، ان اسان جي خالق و مالڪ، ان اسان جي پالڻهار پنهنجي مخلوق کي بخشڻ جو بهانو موڪليو ته پاڻ ڪريم عليه الصلوة والسلام کي موڪلي ڇڏيو. سبحان الله. اچان ٿو آيت جي طرف. رب ڪريم سوره انبياء ۾ 107 نمبر آيت ۾ ارشاد فرمايو، وما ارسلناک الا رحمة للعالمين. سبحان الله. ڪوشش ڪيان ٿو ته ڪجهه ڳالهيون اوهان جي لاء عرض ڪيان، هڪ ٻه نقطا اهل علم جي لاء به. ڇاڪاڻ ته سڀن جي لاء اهڙو ڪلام پيش ڪرڻ جو سڀن جي لاء يڪسان هجي اهو انسان جي ناهي. سبحان الله. هن آيت ۾ اهل علم ويٺا آهن اهي ڳالهه سمجهيندا، دل به چوي ٿي هڪ ٻه علمي نقطو به عرض رکان. هن آيت جي جيڪا لفظي معنيٰ آهي اها ڪجهه هن طرح آهي. و معنيٰ ۽ ما معنيٰ نه، ارسلنا معنيٰ اسان موڪليوسين، ڪاف معنيٰ توهان کي. وما ارسلناڪ اسان اوهان کي نه موڪليوسين، الا معنيٰ مگر. رحمت معنيٰ مهر، ل معنيٰ لاء، عالمين معنيٰ جهان. سبحان الله. معنيٰ ٿي ويندي لفظي، ۽ نه موڪليوسين اوهان کي اي محبوب مگر تمام جهانن جي لاء مهر ڪري. سبحان الله. هي لفظي معنيٰ اوهان جي لاء. هاڻي اهو نقطو اهل علم به ويٺا آهن ان ڪري علمي انداز سان عرض رکان ٿو. پهريان اتي ان آيت ۾ نفي آهي ان کان بعد استثنا آهي. ائين سي گهرجي. پهريان نفي آهي پوء الا حرف استثنا آهي ان کان بعد مستثنا کي ذڪر ڪيو ويو آهي. سوال هي آ ته الله تعالي هيئن به اگر ارشاد فرمائي ها ته معنيٰ پوري هئي، وارسلناک رحمة للعالمين وارسلناک رحمة للعالمين اي محبوب اسان توهان کي جهانن جي لاء رحمت بڻائي موڪليوسين ڀلا معنيٰ ته ائين ئي آهي. نفي آڻي پوء استثنا ڪئي وئي آهي ان جو ڇا وجه آهي؟ اسان توهان کي جهانن جي لاء رحمت بڻائي ڪري موڪليوسين ان معنيٰ ۾ ۽ اسان توهان کي نه موڪليوسين مگر جهانن جي واسطي رحمت بڻائي فرق ڪهڙو آهي؟ اهو سوال آهي. سوال سمجهه ۾ اچي ويو؟ جڏهن سوال سمجهه ۾ ايندو ته جواب به. سبحان الله. سوال سمجهه ۾ اچي ويو نه؟ سوال ڇا هو؟ ته رب ائين نه فرمايو اسان توهان کي جهانن جي لاء رحمت بڻائي ڪري موڪليوسين نه بلڪه الله ارشاد فرمايو اسان اوهان کي نه موڪليوسين مگر جهانن جي واسطي رحمت بڻائي ڪري ان انداز ۾ ڇا فرق آهي؟ ان انداز ۾ ڇا فرق آهي؟ ان جي معنيٰ سمجهائڻ کان پهريان سورة فاتحه ڏي توهان کي وٺي هلان. الله تعاليٰ قرآن ڪريم ۾ ارشاد فرمايو آهي اياڪ نعبد ڇا؟ سبحان الله. اياڪ مفعول آهي، نعبد فعل فاعل آهي، مفعول کي فعل تي مقدم ڪيو ويو آهي، حالانڪه مفعول جو حق مؤخر هجڻ هوندو آهي. اتي استثناء آهي هتي ۽ هتي ڇا آهي؟ هتي تقديم آهي. التقديم التقديم الشيء ما حقه التاخير يفيد الحصر والقصر والتخصيص. جنهن شيء جو حق پوئتي هجڻ هجي، ان کي جيڪڏهن توهان پهريان بيان ڪندؤ ته اتي حصر ۽ تخصيص جي معنيٰ پيدا ٿيندي. جيڪڏهن هڪڙو ماڻهو بت جي به عبادت ڪري، خدا جي به عبادت ڪري ۽ اهو چوي ته مان الله تنهنجي عبادت ڪندو آهيان ته صحيح ته چوي ٿو، عبادت ته ڪري ٿو. پر جيڪڏهن اهي الفاظ چوي ته رب مان تنهنجي ئي عبادت ڪندو آهيان ته هاڻي معلوم ٿيندو ته ڪنهن بت کي تخصيص ٿي نه ته هتي استثناء آهي الله فرمايو اي محبوب اسان توهان کي نه موڪليوسين مگر جهانن جي واسطي رحمت بڻائي ڪري ان جي معنيٰ هي آهي ته اي محبوب تنهنجي موڪلڻ جو مقصد اسان جو فقط رحمت ئي رحمت. سبحان الله. نفي کان بعد استثناء آهي، عموم جو فائدو. ڳالهه سمجهه ۾ آئي يا مٿان مٿان گذري؟ ڪليئر سمجهه ۾ آئي ڳالهه؟ سبحان الله سبحان الله. ترڪيب جي حوالي سان گهڻين ترڪيبن ڏي نٿو وڃان، هڪ ترڪيب رکان ٿو حال واري. هتي رحمت مفعول له به ٿي سگهي ٿو، حال به ٿي سگهي ٿو. حال واري ترڪيب توهان جي سامهون عرض رکان ٿو. پهريان حال سمجهو، حال چئبو ڇا کي آهي؟ حال چئبو آهي حالت کي. ڇا کي چئبو آهي؟ حالت کي. مثال، مان چوان ته بابا فلاڻو ماڻهو پنهنجي ڳوٺ کان ببڙپور ۾ جلسو ٻڌڻ آيو سائيڪل تي چڙهي. ڇا؟ سائيڪل تي چڙهي يا موٽر سائيڪل تي چڙهي. اهو جيڪو سائيڪل تي چڙهي اچڻ آهي اها هن جي حالت ٿو بيان ڪري. اهو ڇا ٿو ڪيان؟ حالت ٿو بيان ڪري ته هن حال ۾ آيو آهي. ٺيڪ. سبحان الله. هاڻي ان رحمت کي حال علماء ڪرام بيان فرمائن ٿا ته حال به ترڪيب ۾ ڪري سگهجي ٿو. ارسلنا جي نا ضمير سان به ڪري سگهجي ٿو پيو ۽ قاف سان به ضمير سان ڪري سگهجي ٿو. اگر قاف سان ڪنداسين ته معنيٰ ڇا ٿيندي؟ ته معنيٰ هي ٿيندي، غور فرمائجو، هاڻي حال ته سمجهه ۾ اچي ويو، هاڻي معنيٰ غور ڪيو. الله جي ذات ارشاد فرمائي ٿو، وما ارسلناک الا رحمة للعالمين، اي محبوب اسان توهان کي نه موڪليوسين مگر ان حال ۾ جو توهان کي موڪليوسين ته رحمت بڻائي ڪري ئي موڪليوسين. سبحان الله. اگر قاف ضمير سان حال. ٺيڪ آ ڳالهه سمجھ اچي جي سائين. حديث پاڪ ۾ ايندو آهي رب فرمايو جڏهن الله رحمت کي پيدا ڪيو، رحم کي پيدا ڪيو ته رب ڪريم رحم سان مخاطب ٿيندي ارشاد فرمايو.